ياخشىمۇسىلەر؟ بۈگۈن بىز بىرلىكتە تابىئات ۋە ئىلاھىيەتتىكى رەھمەتىن ئەڭ چوڭقۇر سىرلىرىنا سەپەر قىلىرىز. ئويلىنىپ باقىڭ. ئىنساننىڭ رەھىم-شەپقىتى خۇدانىڭكى بىلەن زادى ئوخشاشمۇ؟ قېنى، بىللە ئىچكىرىلەپ كۆرەيلى. بىزنىڭ رەھمىتىمىز كۆپىنچە شەرتلىك بولىدۇر، شۇنداقمۇ؟ ئەمما ئىلاھىي رەھمەت پۈتۈنلەي مۇتلەق، ھېچقانداق شەرتسىز بولىدۇر. خۇدانىڭ چەكسىز رەھمىتى شۇنچىلىك قۇدرەتلىككى، ھەتتا قاپقاراڭغۇ مۇتلەق يوقلۇقتىنمۇ ھاياتلىق يارىتالايدۇ. سۆز بىلۈ دېگەن ئالەمدىكى تارتىشقۇچى، جاھىبە، ئەمەلىيەتتە دەل مۇشۇ رەھمەتنىڭ فىزىكىلىق گەۋدىلىنىشى. يا ئايلىنىۋاتقان ئېلېكترون ياكى كۈننى ئايلىنىۋاتقان يەر شارىغا قاراڭ. بۇلارنىڭ ھەممىسى رەھمەتنىڭ تارتىش كۈچىدۇر. ئەگەر بۇ رەھىملىك تارتىشقۇچى بولمىغان بولسا، پۈتكۈل ئالەم شۇ ئانلا پارچىلىنىپ يوقىلاتتى. ئەمدى ئىشنىڭ ئەڭ قىزىق يېرىگە كەلدۇق. خۇدانىڭ راھمان ۋە راھىم ئىسىملىرى ئوتتۇرىسىدىكى پەرققە قارايلى. رەھمان پۈتكۈل مەھلۇقاتقا ئورتاق ئاساسلىق رەھمەت بولسا، رەھىم مەلۇم ھەرىكەتكە قارىتىلغان خاس شەپقەتتۇر. پەيغەمبىرىمىزنىڭ ئېيتىشىچە، ئاللاھ ئۆزىنىڭ 100 ئۈلۈش رەھمىتىندىن 99 ئۈلۈشىنى ئۆزىگە قالدۇرغان ئىكەن. فەقەت 1%. شۇنداق، فەقەت بىرلا ئۈلۈش. رەھمەت بىزىم پۈتۈن دۇنياسىمىزا تارقىتىلمىش. سىز بىلىدىغان ئانىنىڭ چەكسىز مېھرىبانلىقىمۇ ئاشۇ 1%نىڭ ئىنتاھايى كىچىككىنە بىر قىسمى خالاس. شۇڭا، بۇ يەردىكى ئەڭ ئاچچىقلىق نۇقتا شۇكى، رەھمەت پۈتۈن يارىتىلىشنىڭ مۇتلەق ئالدىنقى شەرتى. مۇنداقتا، سوراپ باقاي، بىز قورقىدىغان تەبىئىي ئاپەتلەرنىڭ ئارقىسىغىمۇ يوشۇرۇن بىر رەھمەت يوشۇرۇنغان بولۇشى مۇمكىنمۇ؟ مەسىلەن، يەر تەۋرەشنى ئالايلى. ئۇ ئەمەلىيەتتە يەر شارىغا يىغىلىپ قالغان خەتەرلىك بېسىمى قويۇپ بېرىيور. ئەگەر مۇشۇ يەر تەۋرەش بولمىسا، نېمە بولار ئىدى؟ يەر ئاستىدىكى بېسىم يەر شارىنى بومبىدەكلا پارتلىتىۋېتەتتى. ئۇندىن باشقا، يەر تەۋرەش توپراقنى يېنىلەيدۇ ۋە ھاياتلىق ئۈچۈن پايدىلىق ئىسسىق بۇلاقلارنىمۇ پەيدا قىلىدۇ. پاجىئەلەر كائىناتنىڭ رەھىمسىزلىكىدىن ئەمەس، بەلكى خەتەرلىك رايونغا ئۆي سېلىشتىكى ئىنسانلارنىڭ ئۆز خاتالىقىدىن كېلىپ چىققان. بىز رېئاللىقنىڭ ئىنتاھايى كىچىك بىر قىسمىنىلا كۆرىمىز، ئەمما ياراتقۇچى بولسا مۇكەممەل بىر پۈتۈنلۈكنى كۆرىدۇ. ھەممە ئىشنىڭ چوڭقۇر بىر مەقسىتى بارلىقىنى بىلگەندىن كېيىن، بۈگۈن كائىناتقا ۋە ھاياتقا قانداق يېڭىچە نەزەردە قارايسىز؟